الرحيم قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون. دا سورۃ المؤمنون دے اسم پلیاس سرا دے تا سورۃ المؤمنون نے لگی دار سکنو ایچ سورت مضاف دے پکار دے چی سورۃ المؤمنین دے ہوتا ویلے نا سورۃ المؤمنون نم دے دا دریرا نازل شیر دا پس دا سورت انبیاء نا مکی سورت تے روت مکی سورت سرا سورہ حج سرا پہ سوجو باندھو اول دار مکی دلوی عذاب زلزلہ عذاب دائے ذکر کو دد دائنہ د نجات دپارہ صفات بیانی ددی عذاب نما پر سبانے بچ کے گئے امور مدافع للعذاب. دویم سر ماقبل کے اوصاف اعمال المشرکین بیان کرل کہ مشرکان سس عمل کی من الناس من الناس من الناس پدی صورت کے اوصاف المومنین بیان نہیں کہ راشد مومنان و صفات بول رہے ہیں. دریم دار جمخ کی صورت کے دشر کے پہلی تردید تحریمات و برکات کے نزول کے دی صورت کے راغیں مبدرت کی چاہے دشر فی البرکات ہوئی اصول کے منگویلو دشر کے فعلی مبدا چدا آغا شرک فی البرکات سے چنور برکات ورکون کی گڑی پریو جدائی دپار تحریم و نظر کئی سلوم دار جزی چار صورت کے ویلو لکل امت جالنا منسک دار چا جان لے اور طریقہ دی صورت کی ہوئی کل حزب بما لدیم فرحون ہری اور پخپل مذہب خوشحال ہے لیکن داغا خوشحال ہے تب اعتبار نہیں. رب تسمی دارے سے جالنا صاحب الحج الیک مثل سائر المؤمنین الکاملین قص کو ان کی تاتم گوگر دے تو مومنان و کامل و پشان. دعوت سورت صدا رد شرک فی البرکات دعوت کو پسوال لسم آیات کے ذکر کئی تبارک اللہ احسن الخالقین. دری مسئلے د وضاحت دپارا دعوت توحید پری صورت کے مختلف طریقوں سے ذکر کرے گا چپایا بن رد کی د شرک فی البرکات اگر طریقے بعد صورت پاخر کی صورت پاخر کی یو نوی آیات کی متخذ اللہ من ولد نوی آیات سے نوی آیات کے اول گورا یہ نوی کے بیا اللہ کا پارا ولد نشترے وغفر لا نشترے سبحان اللہ اما یصفون. ایو نوی آیات کی عالم الغیب و شہادہ فتعالی اما یشرکون. آخر کی بیا ایوسل پارس ایوسل ولس کی فتعال اللہ الملک الحق لا الہ الا ہوا رب العرش الکریم پات دے بل اللہ سے نشت سوا. اور پسی ہوئے ومن یدعو مع اللہ الہا آخر دے ترد شرک فی الدعا ہو دا خدای نے سوائے چی بل ترا مدد شوی نہ دا کافری
دی صورت کے فاغمانے دا کفر فتوہ کئی دیو جندائے و ترقی دا جزی کہ سورہ حج کے آغا شابانی چی دا خدین سوائے بلترا مدد شرے فاغمانے دا زلال بعید فتوہ کڑے وا دی صورت پاخر کے فاغمانے دا کافر فتوہ کئی یہ کافر دے گا. سورت کی اجمالی خلاصہ دار دی سورت کے دوزلہ اوصاف المومنین بیانی دوزلہ ادوار چرا جمع کے نسوار لستیحا اول بوو نرسم ہو سوار لصفات المومنین دی دائب مقابلہ کے مشرکان سوار لصفات بیانی دا تقابل لدی صورت کے عقلی دلائل اور نقلی دلائل بکی تو پورا انداز دی عقلی دلائل دی شپد نقلی دلائل اور شپد ادا بیان کریے رد شرک فی البرکات دپانا تفصیلی خلاصہ صورت دانا کہ صورت تقسیم دے پنزو بابون ہوتا اول باب اول دو لسایتون کے مختصر دیکھی وہ صفات سے مومنان بیان کری دا فلاح دا پارا اب بشارت اخروی لسمایات کی اور کریں دیتا صفات سبا ہوئی جب دویم بات چلے دا دول سیاد نے شوروں کا آغا دیر شہاد پوری پری باب کی شپگ آخری دلائل مسلسل بیان کری چٹول دا اللہ تصرف دے کارسازی دا واقداری دا اور دعوت رد شرک فی البرکات سوال سماعات کی دریم باب چلیں ددری شہاد نے شوروں کا یو پنزو سیاد پورے دیکھ شپگ دلائل نقلی بیانی شپگ اخلیو کا نا شپگ بنقلی دنو علیہ السلام نے دلیل دری شہاد کی دہود علیہ السلام دلیل یو دیر شہاد کی انم دہود علیہ السلام انہیں آغستے ہیں دا موسیٰ علیہ السلام آپ پین سلوے دارون علیہ السلام ہم پین سلوے اور دا عیسیٰ علیہ السلام اگر پنزوس مینس کے سلور سلویخ کے دلیل نقلی اجمالی داغی سرج اشمار کے دلائل نقلی اشپک شلٹولا سلورم باب چلے بیا یو پنزوس نے شروع کا وہ یا پورے پری کے اول نقلی دلیل دا ٹول انبیاء نے یو پنزوس آیات کے درد دا شرک پھیلی دا پارا زجر دے پدری پنزوس آیات کے بات داغینا دا مومنان وہ صفات بیان کری وہ مخ ترشو کنا وہ بدل تبانی خدائے مقابلہ کی در مشرکین سواد صفات بھائی تقابل بین اوصاف المومنین و اوصاف المشرکین در اوصاف المشرکین چیری دے تمگا زجرو نہ وائیو اگر زجر پتور سے روڑی اور پاخر کے تخفیف دنیاوی دے پنجا آیت کے پنجم باب دے تراخرہ پائے کہ بیا دو قسمہ دلائل بیانی دلائل اخلی دو قسمہ اغشپک دی ہاں یو دی محض درے باغی ادری دی دلائل اعتراضیہ وہ یا نہ وہ تراتات یا پورے نشپک دلائل اخلیت داو شپک مخیو دولت شو اصل کے دلائل نقلیت صرف شپک زجر نمینس کے پینکار بالباس بانی یہ اتیایت کے دا چکل ختم شی بس دے پسی رد بیا پر شرک بانی تفریح علامہ سبق ادائے توحید نوی آیات تو دارنگی و نوی دو نوی آیات کے اور تخویف دنوی مختصر اور طریقہ تبلیغ ببائنی تین دو نوی آیات کے آخر کے تخویف اخروی تفصیلی و بشارت
اور ختم یہ پتا ہے توحید بانی چاہا تقریب ہوئی پٹول سورت آخر کی یہ تعلیم دا دعا ہے دا پارا دا معاہد تھا دا پارا دا مبلغ دا سورت امتیازات کی ذکر دا اوصاف المؤمنین دلائل اعتراضیہ ذکر دا شناعت دا شفاعت نے شناعت دا حال المشرکین پرز دا قیامت باندھی بسم اللہ الرحمن الرحیم فنن دا غزات چاقل پار دے اختیار دا خلق و دا برکت رحمان دے نعمتوں نے ہم کڑی دی اولیاء و دشمنان ان ٹولتا آخری دلائل چیز آنے عام دی کن اور رحیم ذات تے خاص کری دوستان خپل بالنصرت والجنہ قد افلح المؤمنون یقیناً بچ دی دعذاب نہ ایماندار عذاب کی صورت حج بیان کر ددے نہ بچ کے دل پسری لاول شرط ایمان توحید کی اور تو دا کسان دی جی بخل منزنوں کیا عاجزی کہیں الا علی الخاشین کے ترشو خشوع دلتم تفسیر سراج لکھی جمع الہمت للصلاۃ والاعراض عما سوا تو قصد کریں مانز طرف تو متوجہ کی اور ددے نہ سوا بلسی سے التفات نہ کی دے تو خشوع ہوئی دیکھ اختلاف دے جو خشوع فرض دا ہوگا نا فرض خدا بولے اللہ پر صفت کی ہوئی فی صلاۃ خاشعون لیکن دیکھ بیا اعتراض دے دل میں تکلیف ہے جو خشوع فرض سی اور زنگا منزلوں کے خشوع نہیں شاہ خدای چاہ منزلیں کی کن نقول دارے چدا فرض دا مانسا پٹول مانزا کے یو ذل خشوع فرض دا داول نہ تراخیر پورے خشوع نہ فرض بس خوشی ہو زی کے توجہ اللہ برابری اگرچہ ابتدا کی نو فریضہ ادا شو منزلوں کی خشوع عاجزی اللہ تا عین توحید دے دا کسان دی چری د لغو نہ مخړی لغو ضحاک ویلی شرک توئی حسن بصری ټول گناہونا ټنګ ټکول دمتوم پکې داخل نے د دین مخړی صلات خاشعون کے هغه مضبوط والی د توحید ته اشارہ ان اللغو کے اعراض د شرک و بدعت ته اشارہ دا کسان دی چری پاک والی لرکیں ہم للزکاة فاعلون اور دا صورت مکی دے آدھا سے دور کے لئے زکاة نو فرض چھے زکاة کو مکہ کے آخر کے فرض چھے لیکن دی صورت کو وقت ہنو دے جناب عبداللہ ابن عباس رضی اللہ عنہ روایت تے دا زکاة کرے دا تذکیر دا عقائد اور اعمال دے جن دے کہ معدون نے لے آتون نے لے بلکہ فاعلون نے لے ہم فاعلون للزکاة دا کسان دی کہ ہر کار چکئی نو دا پارا دا پاک والی کہیں دیر پارا کئی چاہتی دے پاک کہیں عمل پاک شی دا شرک نا عمل کئی دا سے چھ دا شرک نا پاک دے مانا تمام اعمال ته اشاره شو د صورت تزکیه پی راضی کا بدا کسان دی چری د خپل عورتونو حفاظت کئ بربندی نه استعمالی نه بیزایا ما سوا د خپل بیبیانو نه یا دا وینځونه چې مالک دی لاسونه دی پس یقینا دی نه دی ملامت کړی شي اکچا طلب کو د دینه سوا نور نو دوی د حد نه تجاوز کون کی ظالمان اخو د حد نه ورته شي دایت پر عبداللہ ابن عباس رضی اللہ عنہ استدلال کے بڑے پیش کرے کہ متع نشتہ ہے متع شیگان خود دین جو کرے کہ متع کا ہے ہم لذت الا لازواجم و ماملکت ایمانم ولی متع والا خزہ چاہے تو زوجہ نے ویلی کی وارثہ نہ رکھنا
ما ملکت خود وطنوے لکین فمن ابتغا ورا ذالک کے داخل شکن ورا ذالک چکی نایت لکی دا حدنا متجاوز ناظرین سے بعد جمال الدین اور خیمہ کے ناستے اغتزان اور رسوح چاچے طلب کو افاد دینا دا کسان دا حدنا تجاوز کئیں کسان چلی دخل امانتونو دخل لوزنو لحاظ کئیں امانت مطلق ذمہواری دا دار کلی ذمہواری دا مومن ذمہواری دا عالم جدا ذمہواری دا امی جدائی دا مالدار جدائی دے تامانات وہی گا لوزن ایم دی دخل رسول صرف اقرار نے کری دا لحاظ کئی دا ماتل نے بچ گئی دا خیانت نے بچ گئی دا کسان نیچری بخل منزون مانے میں حفاظت کئیں دا قضا نے بچ گئی اور دا خلل نے بچ گئیں دا وہ صفات کی ہیں یودی المومنون دویم لفی صلاتم قاشون دریمان اللہ و مورزون سلورم لزکات فائلون پنزم لفروجم حافظون شپگم ہم لامانات مواتم راؤن ومیلا صلاتم حافظون اولائکم الوارثون دا کسان دی اس حقدار وارث من حقدار دا سے کسان دی چھ حقدار دی دا جنت الفردوس دی بپائے کہ ہمیشہ ہی لکہ وارث سے میراث حقدار دیکھا دا پیسے کا مستحق ہوئے رہے دا خود مومنان و صفات تو ددے پارکے دا عذاب نے پہ بچ کی گیا لیکن مومن ایمان رہا ہے پر توحید اگر توحید دا پارت دلائل شتا تھا دا ایمان دا مضبوط والی دلائل شپک دلائل پیش کی ابتدانا یقیناً پیدا کریں گے انسان بچان کرے شے خٹنا انسان کرے مانے انسان ہے واللہ آدم علیہ السلام سلالت سے تو سلالت دی تو جدا نرم خٹا سرے پلا کو کیوں نہیں سیکھنا اور پموٹی پی زور کی دا گوتو پر مینس کے چیز نصرہ وزین دغیر آوتلی تا سلالہ ہوئی نو دا خٹ نے چانچی کن چانچے خٹئی خواہ پائے کے اڈوکے نہیں پائے کے کوتکان نہیں پائے کے گٹا نہیں بالکل صاف خٹئی سلالہ و تزوی راہ کلے شیخ اول انسان خدایوں ثم جعلناہ نطفتا حمل نسی کی بل ہو ضمیر انسان اول حضرت آدم تک نشی آجی کے دیتے استخدام ہوئی جعلنا نسلہ من نطفتن پیدا کرے منگا دا نسل لڑا دا نطفینا دتا اسنا نسلہ دے دلیل پری بانی سورت الف لام میم سجدہ دیں الف لام میم سجدہ کی رہے لے گا التمیات کی ثم جعل نسلہ من سلالت من ماء مہین نسل فینا پیدا کرے دستاس کی زمانہ نام شدے پا قرار زیر قراری مضبوط کے کلک زیر ہے نا روزینا رحم دے بیا جوڑا کرے دے نطفینا لقا ٹکڑا روینے بیا جوڑا کرے مون ٹکڑا روینے ٹکڑا دا غوخیم بیا جوڑا کرے مون ٹکڑا دا غوخی زامن اڈوکو والا پائی کی بیا اڈوکے کر خلق کری سنگم خلق کری یا غصولے اڈوکو تا غوخا اڈوکی دا پاس غوخی دا پورے انسان بدن جوڑ سن بیا پیدا کمون دے پا پیدائش بل سمانا دین لیا دنیا تراؤ لے گا فتبارک اللہ احسن الخالقین آغا دعوت صورت پس برکت ورکو ان کے لئے یا اللہ چدے دیر خیستہ شکل ورکو ان کے یا مضبوط پیدائش کو ان کے خالقین جمع لے ہوئے خلق کلب تصویر تو ہی مخی تیر شو اخلق لکم نو خالقین وانا مصورین شکلوں کے خیستہ شکل ورکو ان کے یا اللہ نے برکت ورکو ان کے یا غو گنائیں بچانا برکات مگنائیں چلے پلان کی برکت پلان کی برکت رسمو ہے برکت یا اللہ اور کئی
بیا یقیناً تاسو پس دے نما خام مرے تول بمرے نو بیا یقیناً تاسو با صرف د قیامت پر باندې دوبارہ ژوند کې گئے ثم انکم یوم القیامت تبعثون مین کے پکے باس نشترے مین کے روح پر جسد کے چول نشترے حیات کرے اگے تحیات مجازی وئی حقیقی جون بیا مین کے نشتا دایو دلیلوں بل یقیناً پیدا کریں مستاذ دپاسا وہ لارے نئی مندر خپل مخلوق نہ غافل اسمانوں نے شری کا ندے تے لارے ہوئے ولذا لارے دی دپار دتلو راتلو ملائکو ہاں صبر ترایا بد دلیل راولے من دبرنو بو بے قدر انسان دا ازبانے او سویے پزمکا کی حوزنا ڈنڈونا تنجور کو یقیناً مندائے پوچھو دبانے خامخا قدرت لہم زہاب انگین مرادی و چول پورا ہر ایک دلیل سرے فنام ذکر کرے دا سی خیستہ بیان انسان کہے تمہیں پیدا کرے خبر مریبم واسمانوں نے بھی بیاوی زگور غافل نیم غافل سمانا داوم فنا کی باران دے اوبم راورولی لیکن یا ساتا وہ چولے شم پیدا کرم تاسو لرا پدی اوبو بانی باغونا کجور انگورم تاسو لرے کی میں وجات دی ریر و باعث ددے نخرہم اور پیدا کرم شجرتن ونا تخرج من تور سینا اگا ونا چی روزی دشین غرنا غر شنچی کنائے پر تور سینا ہوئی تور آری و غر سوئی عبداللہ ابن عباس ہوئی ہر اگا غر چی پاگو کشن بوٹی دیری سینام خیستہ غری پشنو بوٹو باننے اگر وہ نہ خونا رکھ خونا تمبو تو بے دونے اگر اگر وہ نہیں تیل لڑا اور پکڑے تو پار دو خون کو دائے خونا نہ دانو نہ تیل لولی اگر تیل با نظام غڑا ہے تو غڑو کار سے نہ لے اگر نہ پکڑی کار مغستی کی درے مرد پخونا نے کیا نہیں کی ادائے پوری سینا والا مانے شام طرف تو شکم خونان دی نہ پائے کہ دانی کی یقیناً تاسلا ڈنگروں کے مخام خائب رد کو منگ پر تاسو داغے پر نہ چرائے پخیتوں کے دن نہیں تاسل پائے کہ فیدی دی دے رہے ہو باز زائن نہ خورائے اور پاغے بانے پوچا اور پکشتوں بانے پر سمندر کی تحملون سورے گئے تاسو نظام دخل انعامات تاسے پیدا کرے اسمانوں نے دل پیدا کرل بارانے دل ورو بوٹی باغوں نے دل پیدا کرل ڈنگرے دل پیدا کرل کشتے سورلے دل پیدا کرل تو جا برکت ورکوں کے بل گنے برکات ورکوں کے خویا اللہ ہی برکت چکم صورت کے رائشی کا نا دایات کہتا ہے پاگ صورت کے فیدوں بانی باسی ذکر برکت منافع ہوتا ہوئی گا دے انسان منافع ہو گورا دا آسمانوں میں فیدے ہو گورا دا اوبو فیدے ہو گورا دا باغونوں فیدے ہو گورا دا ڈنگروں فیدے ہو گورا دا سورلے فیدے ہو گورا برکات خواہ اور پہ دے مسلمانی انبیاء نے مرا لے گل یقیناً لے گل ہوں گا نوح علیہ السلام داغ قوم تان اغم دے دیا قوما بندگی اللہ لخاص کے نشتتا صلح اس برکت ورکن کے غیر داغنان دری صورت مطابق بدا ہے الہ مانسو مالک د برکاتو بندگی د لخاص کے شرک فی العبادات مکوائے ولی بل برکات ورکن کے نشترے ولی زان د شرک ننساتا ہے او الہ غٹانو چی کفر کرو داغت قومنا اعتراضی نے پہ اکڑن نہ دا مگر بندر استاسو غنتا نہ دا مگر بندر استاسو غنتا بدار غواری ہے تفضل علیکم چزان غرقی پتا سباننے پتا سزان غرقی انعام لفظ مکہ ترشو ڈنگروں کے آغاز وغیرہ تم شامل لے نالحا کے اعلیٰ بازہا مرادی چپائے سرلی کا ہے یہ اعتراض دارے سے تو بشرے دویم دارے غواری چرے پتا سوزان مشہور بریم دا کخدے غوفتے ملائک بیرا لے گلے سلورم دامون ندے اور دلے دا بیان پا مشرانو مکنوں کے
پینزم دار داننے مگر سڑے دے چپد لیون توب دے انتظار پہ کرے تر یا وقتان پینزو فتوے پہ اکری ظالمان جدد خبر سلو مان دا فتوے نہنیم سوکال جاری وے آخر آگا دعا اکرا ربا ما سرا مدد ہوکے تو سبب دائے چیدی زد درو جن کریں تکذیب لالے دے زمانہ کو پس واہر لے گلے منگا غطا چی جوڑا اور کیشتے زمین پس کرگو زمگا خودن باندے مخامخ اور زبر چل خیم کل چراغ حکم زمین وفارت تنور جوشے گا سورہ ہود کی تیرشو تنورون کے دن نو برا رشیدے یا تنور مانا مخدزمہ کے بانے وہ برا رشیدے اس داخل کری کشتہ کے دار سنا مانے جوڑا ہے وسیدنام اور اہل پکی داخل کے ما سوا دارا چانا چی مخ کے تیرشو دائی پبارکی وینام مانے فیصلہ دازام اگا اہل پکن داخل ہے اور خبر بمنتا ہے ماسرا پبار دو ظالمان کی یقیناً دیدی غرشوی مانے حکم شہد دی بغرق پس کلا چی برابر شتا استا مرگوی پکیشتا ہے وَاَجَ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي نَجَّانَا مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ تمام صفات دا خدای دی اللہ لرا چی برکتم پکے اغزاد دا سنگے بشکو دا قوم ظالمانونا بچکون کے بس صرف یو اللہ گنائم دار سورلے اصولی کر چپائے سورے کے ندا الحمدللہ بوائے اکل چی کزے کے ندو کزے دو دعا مزدکا وایا تو مانا اوخت کزے دلو کے یا ربا ماکس کے پا کزولو برکت والا ہوں برکت مسئلہ ہو پتی زمان کزے دلو کے تو برکات واچے اور تے غرا کزون کے زمان کزے دلو مبارک ہو گردائے خلقو دفیدے ہو گردائے یقیناً دو آقا سے لایاتیں دیر دلائل دیم یقیناً وہ منگا لمبتلی لامتحان اغسن کی در قوم داغ پر قوم مانے ابتلاء و خدای والا پیغمبر رو لے گا دویم دلیل لے دلیل تفصیلی دے واجب دار چنی میں پکنے لے اغسط ہے سدا سوک دے کل قرآن کئی جاتی دائیں نہ پتہ لگی بازی داود علیہ السلام نے بازی دا صالح علیہ السلام نے رسول یوم مشن ہو کر اور اس پر عذاب نظام عالمی گی جو صحیحہ عذاب دے کر نا دا پا قوم دا حود علیہ السلام دا قوم دا صالح علیہ السلام راغل ہے اور قوم دا آپ سے بائی بانے خسیلہ راغل ہے دا مجمل پر خود دیا پیدا کرمنا دائمگا دائیں نرسو قونا نورم بل جماعت اولے گم پائے کہ رسول دائی دا جنسنام فتح مسلمانی چی بندگی اللہ لخاص کہیں نشتا برکات ورکن کے داغن سوا ولیزان دا شبن نبج کوئیں اوہل غطانو دا قوم دا شو کافر اور تکذیب کرو دا ملاقات دا آخرت انعمتون مونگے دیر ورسو دلرا پڑے جن دنیاوی کے اطرفنا مانے دا حد نمادار کی اڑے اگی پکسوئے نر دا مگر بشر دے تاسو غنطا دے خم بندر سرے دے خوراک کی دا گنا چتاسو خورے اتاکم کی دا گنا چتاسو سکائم دے سنگا دا خدای خاص بندر دے خو خوری اس کی اور کتاسو تابداری اکرہ دا سے بشر چتاسو غنطائیم یقیناً تاسو بخام خواب پتاوان کی پریوزے اگلی در تابداری سے سبب دا خسران نے دا مشرکین طریقہ دائی مفتدینو اگلی دا پیغمبر پر تابدار سرے پتاوان کی پریوزی خواہ آیا دکم انکار کی دباس نہ ہو یا دمان دے تاثر وعدہ کر چکل تاسو مرشر کلا خور مادو کی شہن تاسو بڑے اس طریقے گئے ہے ہاتھ لما توادون حیات سرے بہت لرے والدے حاغ لرے چتاو سرے لوز کے دیشیم لرے دا عقل نہ لرے تاکید دا پارے ہو لرے دا جوان لا حیاتن الدنیا مگر جون دے زمگا دانیز دیم مرو بازے جون دی کی گو بازے جون دیو بازے نیومگا دوبارہ پورتشیم دتا نموتا نحیابان اعتراض ہو
دی وی دا ژوند دے نموت عمر منگا ونحیا ژوند کی نو دا خو دې دویم چې نو منه کړ د مرګ نه وروسته ژوند دی ومانه بیا یو معنا هو به ما به سیندے سمانه مخکېلو آیتونو کې کله تقدیم او تاخیری ان اللہ حیاتنا الدنیا نحیا و نموت ژوندی به یو بیا به مرو بیا به دوباره ژوند نه وہ بنفس جمع پار دے یا نموت و نحیا دامنا یموت بعضنا و یحیا بعضنا بعض مری اور بعض ژوندی کی پیدا کی یہ پیدائش سے نحیا ہے نہ دا مگر سڑے دے چی یوکڑی پا لابانے ضرور نیومگا دبانی مان لرون کی اگر میں ربا ماسر مددو کے پدے ویا چیدی زدرو جنکڑم اگر دعا وقت دا مدد اللہ فرمائے لما قلیل اللہ یصبحن نادمین لگمو دا پس بادی او گردی اختیمانا آغا اختیمان تیا با دیلر سفیدہ نور گئی چذاب تراشی کر پسنیوں دی لڑائی اور چگے پرشتیاں یا چگے بالحق بازام نفسا پچھک دوش پا جبریلی چگا اوور دو منگا دی لڑا بوس غسائل کی بوس زاڑ بوس یا تو غسائل خس و خاشاک زرے زرے شول پشانت رخشاک تبائی دا سے قوم ظالمان لرام سمان شانہ دابل دلیل نقلی جمالی واقع انفرادیوں اداجر دجنے دے اور رسول نالی دیر پیدا کروں گا دری نرس سے جماعتوں نہ نو نمک کی گی او مت دقل نیٹے نہ نرسو کے دیشی دا جماعتوں سرو لے گل سمار صلی رسولنا تترام اولے گل منگا خپل رسولان پر لپسیم تترا مانے متتابعین پر لپسی لار حود علیہ السلام صالح علیہ السلام شعیب علیہ السلام لوط علیہ السلام سرات مل گنا اور وہ سراب گئے امت رسول داغین دی بے تکذیب قوم فاتبانا بازم بازن ہلاک بکرمگا بازے پازو پسیم اتبانا دامانا احلقنا بازم بعد بازن او گردورم ندی لرا کسے دے برت احادیث منا دے برت کسے فتوائی دا قوم لرائی شیمان نلرین بیار علیکم گا موسیٰ علیہ السلام و داغرور علیہ السلام پخپلو موجزات و گروں اپنے دلیل خکارہ بانے فرعون تاو غٹانو داغتا فستقبرون اوی لوئی اکرا دا منلو ددے حقنا او دی قومنا علی نا قوم ظالمانم عالی علوائے تو اس ظلم کئی استقبار ان کو لوئی ان کو لمانس و ظلم ان کو لوئی دا اوے دی نومنو لے بشر اینی مثلنا آیا منگ ایمان روڑو پہ دو بندگانو چیزم پشان دیری ادری قوم دے منگ دا پارا خدمتگارم بنی اسرائیل دا فرعون خدمتگارو دا عابدون عبادت مانے خدمت وہ موسیٰ علیہ السلام دانشی علیہ السلام مالا خدمت کرے وہ قوم خدمتگار دی دائی تقزیب کو نشو دی دا حلاک شونا خریپدی مذاب رو لے گا آیا خیننوار کما موسیٰ علیہ السلام نے کتاب دے دا پارا چی خلق تے ہدایت عمومی لعلہم سلمان دا قوم بنی اسرائیل آخری وجعلنا ابن مریم ومہو آیتن اگر زومازویے دا مریم و مور دا غیو نخد عبرت زیور کرم دی لرائی اور دے رہے تچقاؤن دا قراری اور دا چین دارو بوام زیمور کرے لا ربوتن مکی تیرشو سردیس مکی توئی دا سشو دا دمشق مکا ہوتا بیت المقدس دا کر کے ظالم بادشاہ اور یہودی ہیرودہ سے ہوتا ہے اگر تو یہودیانو دائے اور اپوٹ کرو شدت خضر مریم اور زنائے کرے رہے اور بچے تنے پیدا شید زنا ابھی اس گر جو دخل کو عقیدے خراب ہوئی فساد جو کرے ظالم بادشاہ ددی
دا قتلولو ارادہ اکڑا نو دی دوارو ہجرت کو مورزوی یو زیل چلو دیو نیک سڑی زیو آگا خیستہ سمکو آگے پہ ربوی دمشق سرا بیت المقدس سرا آگے کی زید قراری دا آرامو و مہین نو بیچی ندارے خوگیم مرزائن دلتا ہندوستان نراغے اور پنجاب کی اوزائی جو کن ربن میں لکے خود ولی دا دعوی کرو چیز عیسیٰ علیہ السلام مسیح عیسیٰ اور عیسیٰ ربی تتلین زم ربی اللہم تارا خواہ رس رب و شیر اور تاسو لنم یہ خیرے پاکستان کو عرصی چلی ربن میں لکے خود آقا خود سربز مکان ذکر رب و تن ورطرے یا رسول کلوا من الطیبات وعملوا صالحا دا متعلق دے سول واقعات سروس دلیل نقلی جمالی قلنا یا رسول دام دلیل نقلی جمالی پر رد شرک فعلی کے دیکھو کلو لفظ دے نے البرہان کی لکلی نہیں چلنا اور رسول خطاب دا جمع کل دا مفرد دا پارا یا رسول مانا دا آخر رسول تے یہ رسولہ غرد آول مانا اے رسولانو اللہ علیہ رسولانو خرائم دا حلال و رزقننا تحریم و نظر پک مخرج جرتا و عمل کو اے نیک دخرے در رضائے خیدن دستاس و عملن بان عالم حدیث کے راضی رسول اللہ علیہ وسلم فرمائی رسولان کی بکم چیز بانے مخاطب رین نہ مومنانم پاغی بانے مخاطب رین مومنانو تے مغویلی چکمی رسولانو تیلی دائر رسولانو تیلو قلوبنا الطیبات مومنانو تے سورت بقرہ چویلو یا الذین آمنوا کلوا من طیبات ما رزقناکم یہ سب دعایا کی نال تو سمجھ دبو رد شرک فعلی دلتم رد شرک فعلی مقصد دے اس پہ اعتراض راغ بیاد صورت انبیاء انتا شدہ تو ہے تو انبیاء علیہ السلام ویلی چھ برکات ورکوں کہ اللہ ہے بل اللہ نشتریں تو ویلی چھ خدای نے سواد پر تحریم گا نمانو دا دائی مذہب بولا خزم کا مذہب نہیں جواب دار یقیناً دا تاسو دین دے 50 سال کی چھ دین دے آؤ تارے تو یو دین دے زستا سورہ دیم فتقون مانے آرہ کوائیں شرک متوائیں سوال لائر کلی چدا یو دینو دا خلق سوک جو خروان دی سوک بلخوادا ولیم وی ٹکڑے کبھی دین پل کورانے کی ٹکڑے ٹکڑے زبران ٹکڑے ٹکڑے دین دے مبتدینو دے مشرکانو یو سیستا چار دینوی چابل سیستا دینوی چار انوار عبادت شروع کو چار بوتان شروع کو چار قبرون شروع کو دین ٹکڑے ٹکڑے کر دے بیرات شروع کر چاہیے اسخاب تدین ہوئی چاہ ماں خانی تدین ہوئی چاہ مولود شریف تدین ہوئی کل حزب بما لدیم فرحون ہر یو ڈلا پاگئے چھ ددی سری خوشحالے چھ رامون دا ثواب کار کو داجی مون دا ثواب کار کو ہر یو ہوئی فذرون فی غمرت حتی حین دا زجرو ادی کی داورنا دا مشرکانوں سے صفات شروع کی مینس کے بل مومنانوں صفات روڑی بیا بدت کفاروں مشرکینوں اوصاف مسلسل ذکر کی سوار نستول پس پریگددی لڑا پریگددا مانا اس سپروائیں ملڑا فی غمرتیم ددی پا گمراہ ہے کہ غمراہ گمراہی دے چور غفشی دی پکے غفشی پر یہ وقت پورے وقت عذاب دی وقت نہ منی کر آیا دی گمان کئی جنوانوں میں دومی میں مال و بنین دامن سے دی لزیاتی کو زامن و مالون و زامن نصار لهم فی الخیرات دامن دی لزر ورکو دری ثوابنا دری بدلے دنے کو مانے درے مشرکان و خیال دارے
چې دا خدای موږ له مالونه راکړي ځامن راکړي دا موږ نیک کارونه کوو نو ځکه دای جزای راکړي نو سارو لهم فی الخیرات دا ګمان دی اللہ دا گمان غلط دے دا ہما دل محلت ور کریں بلکہ دی پوئی گی نہ دا ڈنگر دیم دا درے قبائح یاد ساتے دا مشرکانیوں کا جہاد غمرتیم دویم دے یحسبونا نمانو میں دوم درین دے بلائے شورون نور بروس سراجی مینس کے مومنانو مقام گورا مومن سریچی مومن ناغا چکم نیک اعمال کئی خدای راغے بدلا اور کئی مشرک لہنا اور کئی ذکر صفات رو یقینا کسان چاغی د وجه د یری درب فلا مشرکون رپیدن کریم د خدای د یرینا روب تراشی بدن رپیم کسان چې د پایتونو درب باندې یقین لري کسان چې د خپل رب سره شرک نه کوي خشیت دے بدی باندې ایمان دے پایاتونو د شرک نه ځان ساتي دا کسان دی یوتونا ما آتاو قلوبهم وجلتن ورکیا چری سو ورکی بدا سال کے چیزوں رفیم یری ددے ہوئے چری برب تپیش کی یوتونا ما آتاو یوتونا ما آتاو ورکیا غشے چی ورکیم عام لفظ دے در دبل قرآن دے یاتونا ما آتاو کئی سے چی کئی مانا دیوبل قریب دا خسنگ کئی سننے یریگی چیزوں خورب کبر تیشی کی دا بیا قبلی کی آنا حدیث کے راضی ہر کاشے یا رسول اللہ دا کسان دی جغلا کی زنا کی بدکاری کی اور یریگی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا دا کسان دی چی منزو نکی اور روجی نسی قرآن للی اور ختم نکی لیکن پھر یریگی چی دا خدا بیا بقبلی یا بیا نہ قبلی سپتر ہوتا کہ قبول ہی نہیں کیا بانے سے زور ہو نشتا دا سے وجل لے بزنوں کے دا کسانی یسارعون فی الخیرات دی کوشش کی پنے کو کارونوں کے وہم لہا سابقون اور دی دائے دا وجن سبقیت کئیم پمرتبوں کی ذکر سابق دی لہا دائے دا وجن سابق دی پمرتبہ کے یا لہا دی دغن نیکوا ملونت سابقون دیوبل نمخ کیم گور دار مومنان صفات کو گورا مومنان دی چاہی سگئی من خشیت رب مشفقون بندارش پیتن درب ایمان لریم بندار رب سر شرک نہ گئی بندار علماء تو قلوبهم وجلتن داقی دساتی جخبر رب کبور گردن دادی یسارعون فی الخیرات دادی املا صادقون نا وہ خصلتو نہیں دائی وہ مخی تیرشو وہ دائی ین کے وہی تکلیف نہ اور کوئی نفس کا مگر بقدر دا وسط دا تکالیف تا دا وسط نہ خبار نہیں کا زم سر کتاب دے بیان بکئی پا حق بانے ہو پدی بس ظلم نہیں دا عملونا در ڈالے لکلی دی پا کتاب دا ملائکو کے خان دا ین کے مومنانو شانو بل قلوبم واپس لرشا مخی تیرشو بل لائشون دی پا غمرہ کی دری گمان غلط تے ڈالا ایشون نا پوئری بل قلوبهم فی غمرت من حاضان دا مخکنے صفت علماعات کر بلکہ زرونا ددی پا غفلت کی دی ددینا دل تا غمرہ بمانے غفلت من حاضا مانے ددغ کتاب دا حق نارا کتاب چی بئی عمل نامہ بئی دری خلق زنون کر دا خیال نرازی ذکا ولہم اعمال من دون ذلک ہم لا عاملون دی لا عملون دی سوا دیا مالو د شرک نہ چدی اغه لرا کئ دا سلورم خصلت کو دریم کی تیرشو د مشرکان نور اعمال مشرکان اشترے نور بدعات کرے ظلمون اشترے چدی کئ من دون ذلک سوا د شرک نہ حتی اذا اخذنا مترفین بالظالم فرائے پوری دی کئ کله چې کله ونه سیمونگا ددی مالدار خلق پازاب دا کړي چون کړنچیږي چې وای
چگے موئے تاسنن یقیناً تاثر زمین طرف امداد نشی کے رہے عذاب کے بچے گئے کو خدا اسے مدد نہ کری ولی بنکی قد کانت آیاتی تتلا علیکم یقیناً زمایتنا پتاسو بیانے دل تاسو بفقبل پندو بانے اوڑے دائم قرآن بچکل پیش کے دن دیب پشابانے لڑ دے پنزم خصلت ترد عقابکم تنکسون بدار مستکبرین بہی سامرن تحجون مستکبرین آئے تاسو تکبر کا ان کی دا بہی و سامرن چلے کنا دیکھے احتمالات تھی یو کو بہی دا مستکبرین نے جدا ہے دا ماں باپ سرے متعلق کا ماں باپ سرے سے متعلق کے نظر فیر باز افروباسی تظنون بہی سامرن گمان کرے تاسو پری نبی بان خیسا گو آغا پہ آیتون لولی دی تنواوڑی دی گمان کی چڑائے او خیسا مار کرے رے پاک زمانے کی خیسا مار کرے کو کا نماز خطا نے کسی کو لے ہے تب استعمال ہوئے دی دائیں جدام نبی نرے دافا سے خیسا مار دے تظنون بہی سامرن گمان کرے تاسو پتبانی خیسا مار تحجرونا نو پریک دے دلران یو مانا دا بلداری سے بھی مخی سرو لگوا مستکبرین بھی منعان ہو تکبر کرے تاسو ددی نبینا اور سامرن تحجرون بیدا مانا دا تظنون سامرن گمان پہ کہے سامر اور پریک دے دلو بیا فیل جدار ہو بات تحجرون کن دومانی دی یول پریخودل ہجران نماخوز بل تحجرون دا حجر نماخوز دی حجر ویلی کی بے فیدو کنزل ہوتا کنزل کا ویتا سپری نبی بسی مستقبرین شپگم خسلت تحجرون وم خسلت ارے مشرکان این شدا سامر دے دا سے قیسہ گوئے نبی سلم دا قیسہ گوئے نا منع کرے دے ماسقتن مانزن نروسو کسی مکوئے ہوئے افلم یدبر القولا آئے دی سوچ نے کرے پدے قول کی قرآن نے بلکہ راغلے آئے راغلے دی تاغشے چنو راغلے مشرانو دی مخکنو تام دیوی تو خبر دی پہ دا خدا سی کتاب دے چھ مخکن نو راغلے دی پہ سوچ نہ کئی نو تکذیب کئی اتم خصلت دالے لم یدبر القول دا خلق دخدے کتاب کی سوچ نہ کئی ام لم یعرفوا رسولهم آیا دی دا رسول نپی جنی نو دی ددنا منکر دی آیا نے پی جنی زکت انکار کی ولی نپی جنی پی جنی نصب پی جنی رشتین والے پی جنی اس انکار پہ کئی نہم دارے لم یعرفوا رسولهم لسم دارے چ منکرون ام یقولون بلکہ دی دائی پدی نبی لے ونتو رہے دایو لسم دی نبی تا لیونے ہوئی لیونے ننے بلکہ دی لے حق راولے دے کو اکثر ددی چلی حق لربت گنی اکثر خلق داری چ حق پہ بد لگی حق پہ ترخ لگی نا سڑی تا لیونے ہوئی حق پرست تا لیونی ہوئی دای دو لسم خصلت دیر فرم للحق کارون مینس کہ اللہ وی حق زمان دا نبی دا خبر ہے حق نہیں توحید حق نہیں نستاس دا بحقی کتابے حق ددی دا خواہشاتوں قام خاروان شعب اسمان نظم گاہ شریکین ذری سمانا عبداللہ ابن عباس ہوئی مانے لو کان للسماء الہ وللارض الہ ددی خواہش دار کنا چر آسمان جدا الہ دو دزم کی جدا لہری گنا لہا پکار دی کہ حق ددی دخواہشات تابع بیا آسمان نظم کے بار سروان شیو چی سورہ انبیاء ویلو لفصلتا شرک طرح نظام کرا دی بلا تیناہم بذکرین بلکہ منگ دی لراوڑے دے ددی نصیحت اور دی رخبت دا نصیحت نمخارئیم بے بیاد رسم خصلت عن ذکر مورزن
آیا تغوائے ددینا خرجن تو چندا پدی بیان بانے چاہتے پیسے کو یقیناً تو خودی دعوت ورکے نغلارتا نبی چرے دائیو کرم گرا پرانزو بریبانی ہو دروازہ خاؤنڈا زاب کا دو کے بدی پائے کے نومید سیدار خیر نام تے توئی دا بدر دا زاب پیشن گوئی یا بدی نومید شی یا بنومید دخل معبودان نائیو سر امداد نشی کو لیں تخویف ہو یا دلائل پیش کی شپد درے دلائل دمخ کے نا محض دلائل بیار پسے زجر بئی پا انکار دا باس بانے اور پسے درے اعتراضی دلائل دی چھپائے کہ توحید ہم ثابت ہے اور قیامت ہم ثابت ہے. خاص اللہ ذات تے پیدا کری تاسو لوگ غوگونا استرگزونا وڈیر کم شکریہ کوئے تاسو بل خاص اللہ ذات تے تاسو خوار کری از مکہ کے بیا باغت جمع کے گئے. خاص اللہ ذات تے چی جن نکول مڑکول کئی داغے اختیار کری بدلون لا بدلون دشپیر دروازیں ولیا قلن کارنا لیں بل قالوا مثل ما قال الاولون بلکہ دیوئی پر مثل دائے چی ددین مخی خلق ویلو مخی خلق نسو مراد دے دی صورت کے مخی 15 دیر شاہد کے 13 قوم دا حود علیہ السلام قوم دا صالح علیہ السلام ہم دا خبر کروا دین دا سے چکلم گمرشو شو خور ایدو کی نایا منبا دوبارہ جننے کی ہوں ضرور خلق شان خبر ہے اوپر ضرور کافروں پشان دی داموئی یقیناً وعدش منسرا و زنگل مشران سرا حاضا من قبلهم دا وعدہ دا مخینا دیوئی دا مسئلہ ضرورا جو قیامت کرے دوبارہ جونش کرے خدا ندی مگر آسو دروخ کسی ری دا مخکنو ولی وہ سب پوری سوک دوبارہ قرآن لگا حالکہ وہ سب پوری قیامت خلانا رہتا نہیں جو قیامت سے علیہ دوبارہ پیدا کی قل من الارض ومن فیہا دلائل اعتراضیہ دا قیامت اور دا توحید وہ ہے دا چار کے رزمکا سوک سے رزمکا کری کتا سو پوئے گئے جواب راکیں دی وہی اللہ دا پار اختیار دے گا وہ تو این ولی نصیت نہ لے دیا خدا لو دی شریکان جوڑا ہے ولی قیامت دمانی بیا سوک دے اختیار مند آسمانونو اور اختیار مند عرش عظیم بیا بدی موئی للہ اختیار اللہ اللہ دیں رب کے معنی اختیار اور ان کا جواب کے للہ ہے وہ اور شرک نظام نساتا ہے بیا من بیدی ملکوت و کل شئین ملکوت مبالغی پر ملک ہے سوک دے چراغ پر لاس کے بادشاہی دا ہر کو دار سید اختیار دا سر دے اور آغا پنائی ور کئی دا مصیبتون نام پنائی نشور کے دے علیہ داغ پر خلاف کے کتا سے پوئے گے جواب راکے تمن آغا سے بچ کئی نو بچ کو لیشی ولا اجار علیہ چاغین نہ بچ کئی نو سوکے نشی بچ کو لیں دا سوک نے ندی بھئی للہ دا اختیارم دا اللہ رہے اسو موئی کنا کہ خدا نے کی جان دیوانا بے سوکی ہوئی جان دیوانا دا ہوئی پا خلیبانے لیکن بیام شرک کئی کنا بیام آگا دیوانا بابا خدا سر شریک کرے رہا وی دے اور تفپا آلتا ہے سورہ گتا ہے دا دے تفپا یا ہوئی ہوئی قل فانا تسحرون سرنگے تا سوڑے دے کہ گئے دا حق نام تسحرون مانے تصرفون من التوحید سرنگے دو کا کہ گئے تاسو در توحید نام بلکہ راولے منگا دیتا حق و یقیناً دی خود درو ہوئیں قرآن حق کتاب دے دی سر دلیل کو نشتا سر درو ہوئی شرکی رد شرک اسرا گئے نہ دینی والے اللہ تعالیٰ اسنا زولے دا حصہ کل پو ولد کی روان ہوگا ولد نشتر اللہ قطع شریکم نشترے نشترے دا اللہ سر الہم من الہم بل مددگار مر گریں تو خدا برابرم سوک نشترے ولی کے برابر وے دوا کے وہ بوتلے ہر یو الہ پر مخلوق
نو لوی بکرے باز پاس بانی نو جاتے رہ کرو جنگ بشو کہ الہ ہے تو خدای مساوی نو داغب مخلوق ہم نے کنا اگر اخپل مخلوق جدا کولے دے بل جدا کولے نو پمینس کے بے خام خواہ جنگ شے ہوئے فساد بذکر آگلے نشت سبحان اللہ ما یصفون پاک دے اللہ داغنا چیدے بیانی والا ولد یصفون من الولد عالم دے غیب اخکارا لوے دے داغنا چیدے سر شریک جوڑی من الام یصفون دے ولد کرو لگا یشرکون دے الہ سرا قر رب ما ترینی ما یوادون دیکھیں گورا تخویف دے دنیا تا اشارہ لیکن دلتا دا دعوت طریقہ مخیہ عام صورتوں دا سشتا چاخر کے دعوت طریقہ خیہ لکہ سنگ چی سورہ حج آخر کے دا عمل طریقہ کھولا اور یہ جہاد کوا دلتا یہ آیا یا ربا کتما تخائے اغازات چی دیسرے وعدکین ربا ما مگر رہے پا قوم ظالمانو کے دا دعا واحد پڑے غاڑی خوا یا خدایا کہ زمون پر جن کے تپد مشرکان عذاب راولے نمون پر کہ ممرگری کہیں دے مانا رہا مونگ ددید عذاب نہ بچ کے تا وائے سکا وینا کہ یقیناً مونگ پر ایبانی چتا تو خیو آغازات چیدی سروادکو خامخا قدرت لرون اللہ اس کا پجون کے عذاب کرا اسٹیشن کا یا خدا دعائی سکا تو خدا عذاب نہ بچاؤ بلد طریقہ داؤ کا چھ ادفع باللتی ہی آسن دفقوا پاگمانی چھ خیستی سیئتا بدائی لرام فخیستبانی بدی لرکوام قرآن عام الفاظ ہوئی خیستہ سی توحید دے پائے شرک لرکوام سنت دے پائے بدت لرکوام امر بالمعروف دے پائے منکرات لرکوام اللہ تیا سنخا اخلاق دی پائے بانے بد اخلاق دفقوام پوئم پائے بانی چیدی سو بیان نہیں خا اخلاق چلو دریم بلد دعا غوارا کل سے تقریر شو روکائیں نمک کی صورت کے ویلو سے شیطان پمینس کے شبہات چاہیے تب اسے جل گئے اصل نے چستا تقریر کے خلق شور جوڑ کی شغب جوڑ کی وائے کنا ربا پنائی غارم پتا سرا دو سو د شیطانانو نام اور پنائی غارم پتا سربا ددینا چیدی ما تاجر شیم سمانا پنائی غارم پتا سرا دا حمزات شیاطین نا پزنونو دا مخاطبینو کے چدے مخاطب و پزنون کے شیطان وسوسی وانے چاہیے اور پنائی غارم پتا سر ربا چی ما تم معذر نشی ما چرتا خطان نکی خدا دیتم بچ کے نما تم بچ کے بیان چی شروع کہنے دا دب دے دارے شیطانہ انکار نہیں شکول استاد مسئلے بڑے خاص کری بیا بے بے بسم اللہ بے تعوذ شوروں کے شور جور چی اللہ اس اثر نہیں بیا حتی اذا جاہدہم الموت حتی انا مخی تقدیر دے آغا مخی تعالی ما یشرکون سردا متعلق دے ہم مصرون علی الشرک والتکذیب داخلت لک دی پشر کو پتکذیب باننے ترائے پورے چکل راشی و ددی تم مرگ نو بیا بوئیم یا ربا ما واپس کے ما واپس کے ما واپس کے اور رب مفرد دیر جوئی جمع ہے دا جمع دار تکرار دا پار دا کل تسنیہ دا تکراری کل جمع دا تکراری ارجینی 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 زر زر ہوئی مرگ چپراغ نو بیاوی خدایا ما واپس کے ما واپس کے دنیا تما واپس کی واپس میں کہ مشرک دا سوال کی تھا نا سورہ نام کے ویلو سشر واپس کی وارے بازیر یوی جمع ویلو ملائکو توی چھ ما واپس کی نا رب نا معلومی چھ رب تو ہوئی دیر پارا چزنے کا ملکم فیما ترکتوں وہ بدل دائیں کہ چھ ما پریخر ما برباد کرے رہیں ترک تو من سویاتو ماں واپس کی چریا نیک عملکم و بدل دائے چھ ماں برباد کری نیک عملونا ماں خوش شرک کرے بدعت نے کرے یا رب ماں واپس کی اللہ کلا نشی واپس کرے چرے ولی انا کلمت وقائلها
کتہ چرے ہوئی کنا اللہ وہی بکن دا خواچو خبر دے چرے پخلے ہوئیں سمانا دا قبلی گینا سے وہ پخلے لگ جائی ویمدار چرے دزڑنے نہ ہوئی اچھا عذاب لیدرین زکا لگ جائے بدارے وہاں پسکی گولے نا قانون دربو گورا ددی مکتا ددی شاتا یو برزخ دے تروز قیامت پورے دے دے تعلیم برزخ ہوئی خدیز ہے نا دے چ مرچن میں ورائم برزخ نے لایا میں واسون ورا مکے رس دوڑ کوئی حاجزم بین الموت ورجوع الى الدنیا مجاہد وئی برزخ کمانا مانے دے دا مرگ و دا واپس ہے دنیا ترمین دے دیا واپس دنیا تا نشیرات لے نچاوے چاہو نشیرات لے لیکن دے جمیش پیلا بخورازی کنا نا الہیوں میں وسون تر قیامت تا نشیرات لے الہیوں میں جمعہ پکے نہیں رہے الہیوں میں یبعثون تر قیامت تا بے نشی واپس کے جس سنگت تاسو ایسی روح رائے وہ بلے راوے فیضان سے خفی سوری تقریف مینس کے لئے کلشی پوکے شش پہ لائے کی قیامت قائم شی نبی اس نصبونا پمین ذریق خلقوں کی پدغر نبدی دیو بلن سغوختے شی نصبم پیدن رسیو بلن متفتی دیو بلن سغوختے نشی چمال راکام بئی کاش بئی تعلق بن نہیں نو کافر مینس کے مختصر بشارہ آسوک چدرانی معاذین دائی عملونا پا توحید و سنت دا کسان وہی کامیاب آسوک جس پکی دائی عملونا پا شرک و بدعت نے فقوال پڑی کر دا کسان نی خسروا انفسهم زان تاوان کے چولے پا جہنم کے بدیا میں شہیم تلفہ وجوہم النارو سوزئی بادری مخون لڑاؤ جلسیا بے کیوئی خان دیوا پڑے ہو کے بدشکل کالحون دیر بدشکلہ ترمیزی کرا دی کالحون تفسیر کے غلط شن دبے بر شن دبے سرمینس طرف سے دلی لاند شن دبے خیٹ طرف سے دلی اور غاق بے بدسکاری سمرا بدشکل وقاری دتو لکھی لم تکن آیتی تتلا علیکم فکنتم بها تکذبون آیا نو زمانتنا چی پتا سو بیان دلو تاسو با درو جنگنل قرآن تاس تا پیش کے در تاسو ناوریت نندر بد شکلتا ہوا رکھا از دکا بد شکل شیر صورت حج کے تیر شد چکل قرآن بیان دو پا دنیا کی نو دا آپ مخ کے تام منکر لی دو تعرفو فی وجوہ اللذین کفر المنکر قرآن پتبانے پا دنیا کے بد لگے دا شکل بے ناکار شو دا پا قیامت کے شکل ناکار دیں دا خدای دایتونو تکذیب بے کون دی بوئیم یا رب غالب سے پنگا بد بختی زمونگا امگا او قوم گمران یا رب امگا او باسی دری جہنم ننو کمونگ بیا واپس شو کفر تن یقیناً وہ ظالمانیوں خدای تمینت کی چمگا او سو باتا منگ بیانکو بیابانکو خزم دے توبئی قال اخسو فیا ولا تکلمون وہ حدیث دے ترمذی کی ترتیب راغلے نے دا جہنمیان چکل جہنم تلرشی ندی بلاول آغلے کی خبر پیش کی ملائکو تا جہنم کے سملائک کی علی طبع پیش گئی اگر عزیز صورت حامی مومن داغے نہ سلوی خیات پہ 49 وقال الذين في النار لخزنة جهنم ادعوا ربكم يخفف عنا يوم من العذاب وعباد جهنم والا دی بسوئی وعباد جہنم والا خزنہ جہنم تبوئی دعا غواړه دربنا چې پمغا یو روز عذاب پکی درخواست زنګتا ستا ای بو رسولان د تنور راغلی دی بو راغلی ای بو فدو نو څنګه گئے پاگلانو نو کافرانو دعا مگر بیکار زه نه قبلی درخواست نامنظور بیا بدی درخواست کی صورت حامین زخرف کے
حامیم زخرف کی راضی دائے ہوا آیت 77 ونادوا یا مالک لیقضی لنا ربک قال انکم ماکثون آواز ہو کی دے مالک سے رب تو آئے چی پنگ بانے مرگ راولی مالک لے ملک دے جہنم لے داروگا حدیث کی راضی زر کا لپس بورتا ہوئی 1000 سال بعد انکم ماکثون یقیناً تاسو پر کپراتے ہیں دی بوئی چکورا اس پر دیکھنے پادشاہ نرازائی چی دخدای دربار سے لڑ چکا داؤس دخدای دربار کی ربنا غلبت علینا شقوتنا اور ربنا اخرجنا منا اللہ اور تو سے اللہ خودر غنی ذات تصورا ورگا ملکو تدا سے نشوئے لے قال لقتو فیا ولا تکلمون اللہ بھی کل شیخ پو پری جانم کے ما سر خبر مکائم ہے اس پو اختو اختار اب سیتوئی کوریشا پیسن گئی دی سے چل کے سو کی چیچلی او کنا او سپیو پر دنیا یقیناً وی اور ڈالا زمان بندگان معاہدین زمان عبدیت بے پیش کاؤ ویل بے ربا مو کو ایمان ناوالے رہے تمون تا بخانا کوا اپن مرحم کوا تغرید راہمینو فتخصمهم سخریا تاسو بپائی پورے مسخرے کولیم دا سپیتو بناو معاہدین خلقو پر دنیا خدای تبعی جزائے کولے توحید بے بیانو تاسو باغی پورے خندنے کو نسپیچی چل کئی کر حتان سوکم ذکرین کرے چتا سے مشغول کرے زمان توحید نام دائی دا مسخرو تاسو مشغول کرے اور وہ تاسو پائی پورے خندنے کو ان کے یقیناً ما جزا اور کرائی لنن دائی دا صبر دا وجیم جزا دارا چانہم فائزون دی بئی کامیاب قال کم لرستم فی الارض عدد سنین بلی صحابہ سرکئی تاسو بوے جو قیامت دیر لرے رہے ہو کلبئی کلبئی اللہ ہو تو اسم رئی سارشو ہے پزمکا کے پشمیر کلونو سو کالے تیر کریوایا اگر وی منگئی سارشو یو رض یا باز صدر والیم بیاو یرمگا خبر نہیں وہ تپو سکا دشمیرون کو نا العاد دین من ملائکو نا تپو سکا شمارے کرے یارو خیارو خلقو نا تپو سکا من کو کمقل شویو اللہ اور توئی تاسو نہیں سارشے مگر لگا زمانہ لو کن کو انکم کنتم تعلمون کا تاسو پیدین شرک بم نکو لیں اولا فاسبتم انما خلقناکم عبثا آیا فستاسو گمان خداو چھ پیدا کرے مونگ تاسو عبث ہو تاسو بمونگ تنرا گرزیں دا گمان استاسو چھ بس عبث پیدا ہے عبث دامانا چھ لا یومر ولا ینہا سامرو نہیں بچل دا خدای نہیں سر انبا قیامت کے پیش کے آخر کے توحید فتعال اللہ الملک الحق مخ کی طرح لگا وہ پہ ایمان سر سرے دا خدای عذاب بچی دلائل سرم ثابت و پیغمبران دا مسئلہ پیش کرے و دلائل سرم ثابت تھا دے دن آخر کی بیاور پاک دے اللہ لوے دے بادشاہ دے حق دے نشتے لاس کے وعد آغنا رب دے دارش کریم عرش عزت وعدہ دے خلوی ذات کو دے بلنے ہو گورا رد شرک فی الدعا ومن یدعو ما اللہ الہا آخر لا برہان لہویم چاچرا مدد چاہے دخدے سر سر بل اللہ تان بلسوں کے مددگار گنو ویرا مدد سے دلیل نشتہ دلرہ پرے بلنا فَإِنَّمَا حِسَابُهُ عِندَ رَبِّهِمْ یہ رسی دد بسور سزائی یقیناً دد سزا ددا حساب چلے در رب سر دیں حساب دد سزا رہ سکتے کن مانے خلق و تاسو دد پر سزا نہ پوئے گئے دیر زیر سزا رہ دد کنا آئنہو لا یبلن کافرن یقیناً نشی بچ کے دے دا عذاب نہ دا کافر سوگ دے یدو ما اللہ الان آخر تو تے کافر ہوئے اول کے ویلو قد افلح المؤمنون مومنان ببچی گیا آخر کے انہو لا یفلح الکافرون آخر کے دعا وقل رب اغفر دام اصل کیا گا اتفاق سر مطالب
اے مبلغا قل آغا دعاگانم کو نو دا دعام کو یا ربا اغفر ما تبخنا کہے کمان تو قصور شوی ما بانے رحم کہے ما دا ضرورون تکالیفنا بچ گئے تو غرہ دا رحم کو ان کو نا دا مدنی صورت تے تو آیتنا دک مدنی دی مکی نشتا نور وہی ورطا دو جو نا یا خدے کی اللہ صفت نور ذکر دے اسلام پدے وجنا پدے کے دا سے احکام ذکر دی رائے پا عمل سرا نور اور رنا حاصلی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اہل کوفہ لکھلو علموا نساءکم سورۃ النور خود زنانہ ہوتا سورۃ النور بیان کر کہ زنانہ پڑی سورت دان پوئے کی حضرت عائشہ رضی اللہ عنہا ہم دعوت سے نقل لے علموہن سورۃ النور زنانہ ہوتا سورۃ النور بیان کے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اہل کوفہ لکھلو